Ассаламу алейкум, бинандагони гиромии. Ин барномаи тилоти ахбор аст, ки мустақиман аз телевизиони Тоҷикистон манзури шумо мегардад. Дар студия бо шумо Марҷона Шарипова. Имрӯз асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ба сарвазири тоза интихоби Ҷопон Ёсихиде Суга барқаи табрикӣ ирсол намуданд, ки дар он омадааст. Ҷаноби Олӣ, бо камоли сарфарозӣ шуморо ба муносибати интихоб гардиданатон ба ҳайси сарвазири Ҷопон табрик ва муборакводӣ менамоям. Мутмаинам, ки таҷрибаи ғанӣ ва малакаи касбиатон ба шумо дар амалӣ намудани ин вазифаи сермасъул мустоидат хоҳанд кард. Тоҷикистон ба густариши муносибатҳои дӯстӣ ва ҳамкориҳои судманд бо яке аз кишварҳои мутараққии Осиё, Ҷопон, ҳавасманд мемонад. Мо аз сатҳи имрӯзаи ҳамёрии васеъ бо кишвари шумо изҳори қаноатмандӣ менамоем ва ба дурнамои он дар бахшҳои мухталиф фи мавриди таваҷҷуҳи тарафайн назари некбинона дорем. Бовар дорам, ки мо дар давраи фаъолияти шумо дар ин маснади олӣ бо саъю эҳтимоми муштарак равобити гуногун ҷанбаи байни давлатҳоямонро ба сатҳи сифатан нав бардошта, мазмуну мундариҷаи онҳоро боз ҳам ғанитар хоҳем гардонид. Ба ин манзур мо омодаем, ки тамосҳои анъанавии сатҳи олӣ байни Тоҷикистон ва Ҷопонро идомаи судманд бахшем. Ба шумо, ҷаноби Олӣ, саломатии комилу дар амри татбиқи нақшаю барномаҳоятон, ҷиҳати пешрафти кишваратон, комёбиҳои рӯзафзун ва ба мардуми дӯсти Ҷопон сулҳу субот ва саодату шукуфоӣ орзумандам. Идомаи ахбор. Имрӯз дар шаҳри Бохтари вилояти Хатлон дар вохӯрӣ бо интихобкунандагон барномаҳои пеш аз интихоботӣ номзадҳо ба мансаби президенти ҷумҳурии Тоҷикистон аз ҳизби аграрии Тоҷикистон, ҳизби социалистии Тоҷикистон, иттифоқҳои касабаи мустақили Тоҷикистон, иттифоқи ҷавонони Тоҷикистон, ҳизби халқии демократии Тоҷикистон, ҳизби ислоҳоти иқтисодии Тоҷикистон ва ҳизби коммунистии Тоҷикистон муаррифӣ карда шуд. Дар вохӯрӣ ба ҳама номзадҳо ва шахсони бо эътимоди онҳо барои муаррифии барномаи пеш аз интихоботӣ шароит ва имконоти мувофиқ фароҳам оварда шуда, номзадҳо ва шахсони бо эътимоди онҳо дар доираи вақти баробар суханронӣ намуданд. Дар вохӯрӣ зиёиён ва намояндагони касбу кори гуногун аз шаҳру ноҳияҳои вилоят иштирок намуда, бо муҳтавои барномаҳои пеш аз интихоботии ҳизбҳо шинос шуданд. Барои инъикоси рафти вохӯрии номзадҳо ва шахсони бо эътимоди онҳо бо интихобкунандагон, ҳамчунин намояндагони васоити ахбори оммаи ҷумҳуриявӣ, вилоятӣ ва шаҳрӣ даъват шуда буданд. Тафсилоти бештар дар гузоришти Абдуваҳоби Абдусаттор ва Озари Фатҳолло. Барномаҳои пеш аз интихоботии номзадҳо ба мансаби президенти ҷумҳурии Тоҷикистон, ки бо назардошти дурномои ҳафтсоли оянда таҳия шудаанд, дар онҳо заминаҳои рушди минбаъдаи соҳаҳои афзалиятдоштаи мамлакат, аз ҷумла саноат, кишоварзӣ, энергетика, нақлиёт, илм, маориф, фарҳанг, тандурустӣ ва бахшҳои дигар нишон дода шудааст. Номзад ба мансаби президенти ҷумҳурии Тоҷикистон аз ҳизби аграрии Тоҷикистон, Рустам Латифзода, таъкид намуд, ки боз ҳам баланд бардоштани мавқеи бахши аграрӣ дар таъмини амнияти узқавории мамлакат, ташкили кластерҳои агросаноатӣ, хизматрасонӣ дар бахши бозорёбӣ, ташаккул ва дастгирии брендҳои маҳаллии маҳсулоти кишоварзӣ ва дастгирии истеҳсолоти хоҷагиҳои ёрирасони аҳолӣ дар меҳвари барномаи пеш аз интихоботиаш қарор дорад. Масъалаи дигаре, ки дар барномаам қайд кардем нисбати соҳаи кишоварзӣ, ин ихтиёрии мутаҳид шудани хоҷагиҳои деҳқонии фермерӣ мебошад. Шумо хуб медонед, ки ман дар давраи советӣ 540 каме бештар хоҷагиҳои кишоварзӣ буданд. Имрӯз дар ҷумҳурии Тоҷикистон таги 100 000 расидааст хоҷагиҳои деҳқонии фермерӣ. 500 хоҷагиро идора карданаш чӣ хел буду, акнун 100 000 хоҷагиро идора карданаш ин тамоман дидгоҳи нава мехоҳад. Назари нав, муносибатҳои нав байни мақомотҳои марбутаву ҳамин хоҷагиҳои деҳқонии фермерӣ. Аз як тараф бисёр хуб шудааст, ки хоҷагиҳои деҳқонӣ ҳам худи деҳқон соҳиби саҳми замин гаштанд ва зиндагишонро пеш бурдистанд. Вале баъзе заруратҳои техникӣ ҳастанд, ки масалан масоҳати заминшон бояд васеътар бошад. Он вақт самараи бештар мекунанд ва молу маҳсулоте, ки онҳо истиҳол мекунанд, метавонанд ки дар бозорҳои дохилию хориҷӣ рақобатпазир бошад. Номзад ба мансаби президенти ҷумҳурии Тоҷикистон аз ҳизби социалистии Тоҷикистон Абдуҳалим Ғафорзода дар вохӯрӣ бо интихобкунандагони шаҳри Бохтар таъкид кард, ки бо истифодаи сиёсати дурусти андоз мо метавонем ҳаёти иҷтимоии мардуми камбизоат, нафақахӯрон, донишҷӯён, маъюбон, занон ва дар маҷмӯ тамоми табақаи ҷомеаро беҳтар гардонем. Солимии оила, бартараф намудани нобаробариҳои гендерӣ ва фароҳам овардани имкониятҳои мусоид барои саломатӣ зан, модар аз самтҳои дигари барномаи пеш аз интихоботии номзад ба ҳисоб меравад. Дар барнома дар хусути иҷтимоӣ омадааст, ки модароне, ки 5 фарзандро
تربیت را به واجد رسوندن آنها باید حقوقی پور را به همه طرف گرفتن نفق را دارا باشند. زیرا پنج فرزند کلان کردن کاری آسان نیست و پنج فرزندی که در جامعه می دید و برای من بعدی این جامعه سهم می گذارد باید پور را به همه طرف در انکشاف جامعه این روزی شهروندی سهم گذار باشند. در برنامه پیش از انتخاباتی نامزد به منصب پرزیدنت جمهوری تاجیکستان از اتفاقهای کسبه مستقلی تاجیکستان، اتفاق جوانان تاجیکستان و حزب خلقی دموکراتی تاجیکستان امامعلی رحمان که از جانب شخصی با اعتماد معاون یکم رئیس حزب خلقی دموکراتی تاجیکستان عبدالجبار عزیزی معرفی کرده شد، تأمین رشد استوار اقتصاد ملی، بنیاد کارخانه های استحصالی نو با جلب بخش خصوصی در دایره تطبیق هدف 4 ملی صنعت کنونی با سرعت مملکت براه ماندن استحصال محصولات به رقابت تاب‌آور و به صادرات نگرانیده شده از هدف‌های اساسی به حساب می‌رود. در برنامه پیش از انتخاباتی نامزد رشد اقتصادی مملکت با نظرداشت دورنمای 7 سال آینده مخصوص تاکید گردیده است. برای رسیدن به هدف‌های استقلالیت انرژتیکی کشور در 7 سال آینده ادامه ساختمان نیروی برقی راغون، نرگوهای برقی سبزار، خط انتقال برقی بین المللی آسیای مرکزی و آسیای جنوبی کاسا هزار، تجدید نرگوهای برقی نورک، خیرقوم و سربند، آغاز لایحه بنیاد مرکز برقی گرمدهی فون یغنو و دیگر توانی های برقی آبی در برنامه نامزد ما پیشنهاد شدند. نامزد به منصب پرزیدنت جمهوری تاجیکستان از حزب اصلاحات اقتصادی تاجیکستان رستم رحمتزاده دورنما و سمتهای تحکیم وضع اجتماعی اقتصادی و سیاسی کشور که در برنامه پیش از انتخاباتیش درج یافته است به انتخاب کنندگان پیشنهاد نمود. با تاکید نامزد برنامه حزب اصلاحات اقتصادی تاجیکستان دیگرگونسازی اقتصادی کشور و سازمان یافتن جامعه شهروندی را در تاجیکستان پایگیری میکند. ما تعلیق کرده 30 کارخانه عظیمی که اندازه میسپارند 80% اندازه میسپارند با کپیتال خارجی کار میکنند. برای کسری کووید 19 نشان داد که خطرها نه تنها در سایه تندرستی در اقتصاد هستند، قرضایی که حکومت ما میگیرد و بخش خصوصی با میتیرد در آینده ما باید کارخانه های دولتی سازند در همه سوها ساختمان، صنعت، کشاورزی و همین نشاندهنده را تا 40% رسونیم. در اون وقت در دولت فیشان پیدا می شود که اداره اقتصاد را پرتر کند و امنیت اقتصادی را ما تامین کرده توانیم. میراج عبداللهیف نامزد به منصب پرزیدنت جمهوری تاجیکستان از حزب کمونیستی تاجیکستان در برنامه پیش از انتخاباتی خود دقت اساسی را به هماهنگسازی سطح رشد اقتصادی و اجتماعی منطقه های کشور، بهتر کردن انفراستراکتور دهات، نظارت فعالیت تشکیلات های مالیوی، پیگیری خراجات ذخیره های مادی و رشد اقتصادی روانه نموده است. برنامه پیش از انتخاباتی نامزد به منصب پرزیدنت جمهوری تاجیکستان از جانب شخصی با اعتماد کاتب کمیته مرکزی حزب کمونیستی تاجیکستان زرگل میرسن و معرفی کرده شد. وقتی که مکتب از اویله دور می شود، یعنی دانش از دانش یگون چی پرسیدن ممکن نیست. برای اون که وقتی که ما کودک به مکتب سفربر میکنیم تا درجه می شود که اویله از اول و احوال کودک دیگر خبردار نمی شود. ما باید امروز به علم و دانش اهمیتی مخصوص دیم. باید ما علم آموزیم. نامزدها با منصب پرزیدنت جمهوری تاجیکستان در دیگر شهر و ناحیه های ولایت ختلان نیز با مقصد معرفی برنامه های پیش از انتخاباتی خود با انتخاب کنندگان واخوری انجام می دهند. یادآور می شویم که انتخابات پرزیدنت جمهوری تاجیکستان 11 اکتبر سال 2020 تعیین گردیده است. عبدالوهاب عبدالستار و ظریف فتح‌الله از شهری باختر برای برنامه اخبار. 11 اکتبر سال 2020 در مملکت انتخابات پرزیدنت جمهوری تاجیکستان برگزار می‌گردد که در این سمت آمادگی ها در سطح ضروری جریان دارد. شهروندان مملکت با درک بلند وطن دوستی و افتخار ملی در این مرحله مهم سیاسی فعالانه اشتراک نموده موقع خیش را بهر آینده باز هم درخشان جمهوری معین خواهند کرد. گزارش محمود علی سفر و اهل دینی کریم.
برگزاری انتخابات پرزیدنت جمهوری تاجیکستان نشانه اساسی دموکراتیک کنونی جامعه و روشی با ثبات صحات مختلف خواجگی خلق به شمار رفته. مست توسط اووزدهی پنهانی مردم به نامزد ارزنده که آینده درخشان و شایسته از او بستگی دارد موقع شهروندی خود را معین میکنند. جمهوری تاجیکستان با دست آوردن استقلال دولتی به حیث کشور صاحب اختیار دموکراتی حقوق بنیاد دنیوی و یگانه در سمت شفاف و دموکراتی دایر نمودن انتخابات پرزیدنت جمهوری تاجیکستان تجربه زیاد دارد. افادهی اولی سرچشمه حاکمیت خلق این انتخابات می باشد و چطور که می دانیم این زمان معرکه پیش از انتخاباتی پرزیدنت جمهوری تاجیکستان در کشور ما جریان دارد که در آن به واسطه خلق حقوق شرکت کردن دارند، به واسطه به مهلت 7 سال آینده پرزیدنت خود سرور دولت و حاکمیت اجرایی را انتخاب می نماید. انتخابات یک پدیده بسیار مهم، یک چاره‌بینی بسیار مهم سیاسی به حساب می رود که در آن تنها شهروندان جمهوری تاجیکستان حقوق اشتراک کردن را دارند. باید یک شهروند کشور ما از این حقوق خود با یک حس بلندی مسئولیت با یک افتخار ملی استفاده نماید و به واسطه در انتخابات شرکت کرده سرور آینده خود را به مهلت 7 سال دیگر انتخاب سازد. مردمی شرفمند و سازنده تاجیک با خرد ازلی و آینده بینوی احساس مسئولیت بلند وطنداری و خشنشناسی در دوران صاحب استقلالی چند مرتبه انتخابات پرزیدنت جمهوری تاجیکستان را گذرانیده توسط شرکت فعالان خیش در این معرکه مهم سیاسی بهر رشد منبعی کشور سهمگذاری نمودند. ما شهروندان و جوانان در حیات سیاسی معرکه سیاسی خود اشتراک میکنیم. ما باید با یک حس وطن دوستی پرزیدنت خود را انتخاب نماییم. امسال برای گذراندن انتخابات پرزیدنت جمهوری تاجیکستان که 11 اکتبر صورت میگیرد، آمادگی ها در سطح ضروری جریان داشته، در کوچه و خیابان ها شعار و آویزه ها نصب گردیده، چند حزب سیاسی نامزد ارزنده خیش را با منصب پرزیدنت جمهوری تاجیکستان پیشبری نمودند. در جمهوری تاجیکستان که طبق کنستیتوسیا خلق بیانگر صاحب اختیاری و سرچشمه یگانه حکومت دولتی به شمار می رود، برای اشتراک و معین نمودن موقع آنها در انتخابات پرزیدنت جمهوری تاجیکستان شرایط مساعد فراهم آورده شده است. روز 11 اکتبر روز انتخابات پرزیدنت جمهوری تاجیکستان است. حتما اشتراک میکنم. آواز دادن ما شرط و حتمی است. برای انتخاب پرزیدنت آینده خدمت برای پیشرفت دولت ما. خلق تاجیک یعنی که یکم بار نیست انتخابات اشتراک کند، یعنی که سالهای طولانی اشتراک کرده است و برای جامعه حقوق بنیادی خود باید سهمگذار باشند. شهروندان برای رشد شکوفایی منبعی مملکت با عزم و اراده سازنده و احساس گرمی وطن دوستی، خشنشناسی و افتخار ملی در انتخابات پرزیدنت جمهوری تاجیکستان فعالانه شرکت خواهند کرد. با شعر و آویزه هایی که در تمام شهر آویزان هستند ما همین را احساس کردیم و من برای آبادی وطنمون با نامزد ارزنده خود آواز می دهم. از پیش بردن نامزدی ها یا معرفی کردن برنامه ها آگاه هم هستم و مسئولیت شهروندی خودمون در برابر قانون و در برابر جامعه آینده ای که فرزندای ما را در اونجا تحصیل یا به وای می رسند سهم اساسی داشته باشند. اشتراک هر یک شهروندی با آر و ناموس صرف نظر از آن که در داخل و خارج مملکت قرار دارد در این معرکه مهم سیاسی قرض شهروندی و وطن دوستی بوده، سهمگذاری در تحکیم پایه های دولتداری ملی و حفظ مظفریت های دوران صاحب استقلالی خواهد بود. در نتیجه گذراندن عملیات مخصوص از جانب کارمندان کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان در شهر خوجند، شهروند مولوی دلاور با گمان دست داشتن در قاچاق مواد نشئه‌آور بازداشت کرده شد. در نتیجه از منزل استقامتی او به مقدار بیش از 18 کیلوگرم مواد مخدر آشکار و مصادره کرده شد. گزارش همکاران ما. 6 سپتامبر سال جاری در رفتی گذراندن عملیات مخصوص کارمندان کمیته دولتی امنیت ملی در محله چشمه شهر خوجند، شهروند مولایف دلاور اسلانویچ با جرم دست داشتن در معاملات غیرقانونی مواد مخدر دستگیر گردید. هنگامی گفتگو منزل استقامتی با اجاره گرفته مولایف دلاور، در داخل یخدان زیاد از 20 بسته سلوفان پیچی مواد مخدر نوع افیون با مقدار 18 کیلوگرم و 879 گرم و در داخل ظرف پلاستیکی 5 لیتر محلول واسطه نشادار در حجم 3.3 لیتر دریافت و مصادره کرده شد. در رفتی تفتیشات پیشکی معاین کرده شد که مولایف دلاور اسلانویچ سالی تولدش 1973 زاده شهری دوشنبه استقامت کننده شهری گلستانی ولایت سوخت اویلادار صاحب 4 فرزند بوده قبلا 3 مرتبه برای دست داشتن در معاملات غیرقانونی واسطه نشه‌دار به جوابگاری جنایتی کشیده شده است. لیکن او از کردارهای غیرقانونی خود خلاصه ضروری نبرآورده جهت صاحب شدن به درآمد مفت دفعه نوبتی جنایت صادر کرده است.
Муллоев Диловар моҳи июни соли ҷорӣ ба ноҳияи Ҷайҳунӣ вилояти Хатлон рафта, аз сокини ин ноҳия бо номи Раҳматулло 8 кг маводи мухаддири нави афюнро гирифта, ба вилояти Суғд интиқол додааст. Баъдан тибқи маслиҳати пешакӣ бо дигар шарикони ҷиноятии худ ин маводро ба фурӯш мебарорад. Ғайр аз ин, давоми моҳи август боз ду маротибаи дигар аз ноҳияҳои назди сарҳадӣ 12 кг маводи мухаддири нави афюнро дастрас намуда ба минтақаи Суғд бурдааст. Соли 2019 декабр ман аз маҳбас озод шуда, бо даст ба ҷиноят ба маводи мухаддир даст зада, аз ноҳияи Ҷайҳун, аз Раҳматулло шахс гуфтан рафиқ, рафта маводи мухаддирро гирифта оварда ба Суғд ба миқдори 8 кило пай дар пай 12 кило 20 кило оварда харид фурӯши маводи мухаддирро кор мекардем. 6 сентябр кормандони амният маводи мухаддири нави афюнро аз дарони Яхтон ёфта гирифтанд. Нисбат ба Муллоев Диловар бо дастрасии моддаи 200 қисми 4 банди Д-и Кодекси ҷиноятии Ҷумҳурии Тоҷикистон парвандаи ҷиноятӣ оғоз карда шуд. Тафтишоти пешакӣ идома дорад. Барои муайян ва дастгир намудани дигар шарикони ҷиноятии Муллоев Диловар чорабиниҳои оперативи ҷустуҷӯӣ ва тафтишоти бароҳ монда шуданд. Муллоев Диловар ва шарикони ҷиноятии ӯ аз зумраи он ҷинояткорони мебошанд, ки барои ба даст даровардани чанд пули бедарди миён садҳо ҷавонро ҷониби марг мебаранд. Оилаҳои онҳоро бадбахт, фарзандонашонро сағир, волидайнашонро бесарпаноҳ мегардонанд. Ҳар як сокини кишвар бояд бидонад, то даме чунин ашхос дар ҷомеа вуҷуд доранд, ҳатман ба ҷони чандин наврасу ҷавон хатари муътодшавӣ ба маводи нашадор таҳдид мекунад. Аз ин ро мубориза бо паҳнкунандагони маводи мухаддир бояд ба таври дастаҷамъона бо иштироки тамоми қишрҳои ҷамъият сурат гирад, то ки мақомоти ҳифзи ҳуқуқ тавонанд ин ҷинояти сангинро аз бехубумаш решакан намоянд. Меҳмонони гиромӣ, нашри навбатии барномаи иттилоотии ахбор хотима меёбад. Хайр, саломат бошед.